استاد تئی چم چہ مادر موجود ہمے حسابا؟ جی ہو، منی چم پیدائشی ہاں۔ تو چون لوگ ءِ دپا وتی وت ترے؟ ہو، کہ معمولی من گنداں تشے تشے۔ تشے تشے گندے۔ گنداں جی ہو، کم کم کہ گنداں وتا ترے نا۔ سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، شما ویڈیو شروعات ءَ دی، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامدار بیجو نواز داد اللہ بلوچ ءِ سرا ایں۔ و گلیں چاروکاں، اے ویڈیو ما شمارا مکمل پیش داریں کہ داد اللہ بلوچ اے ویڈیو تہا چی گوشگا ایں۔ و ویڈیو الم آخر تک بچاریں و استاد داد اللہ بلوچ ءِ سرجمیں ویڈیو ما شمارا اے ویڈیو تہا پیش داریں۔ و اگہ شما داد اللہ بلوچ ءِ چاہنے والا ایں و بلوچی زبان ءِ چاہنے والا ایں، گڑا یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ و کسی ءَ کہ چینل مئے سبسکرائب نہ کتگ، چینل ءَ الم سبسکرائب بکن، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے بلوچی شادی زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شمئے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ۔ وتی دکان ءَ وت رواں، وتی مطلب بابت و پسیل و چیز میزاں کسی چمدار نہ آں۔ اچھا۔ شکر اللہ پاک ءِ۔ وتی ایریا ءَ۔ و آ جاگہ کہ مطلب شتگاں ترتگاں تربت ءَ انچیں ایریا است کہ اسٹوڈیو توک کار بباں۔ ما اے وڑیں چیزاں وت کناں وتی۔ درستاں وت کنے؟ جی ہاں۔ چون بھی معاملہ تو گندے؟ ہاں، ہاں، معمولی ما گنداں۔ او تشکی تشکی شپ بی بی کہ مطلب زاناں شپیں روچ کجا گورے، قبلہ کجا گورے، گروک شہما گرنا۔ جی ہاں۔ مزنیں استینی جمر باں، اسپیتیں ایشاں بھی گنداں۔ ایشاں گندے ماشاءاللہ۔ جی ہاں۔ اچھا۔ استاد گڑا گلیں چاروکاں چے گوشے؟ گلیں چاروکاں لک منتوار کہ مارا دوست داراں، مئے قدرا کناں، و ما آہانی لک منت واریں کہ مارا بیال نہ کناں۔ و مطلب تئی مثال ہم دے چو دیرا تک اتکے منی چارگا۔ بالکل۔ تئی وتی مہر ہے، تئی وتی لائقی ہے۔ بلوچ قوم ورل صاحب سلام مئے واسطہ۔ و مئے واسطہ کہ چیزے کتا، بلوچ قوم کتا، تگہ مارا پجہ نیاری۔